ناظرين ڊگهڙي شهر جي راجا ٽائون جي رهواسين جو محمد عمران، مولانا ضياء الحق، غلام رسول، مولانا عدنان، محمد شفيق، ماجد علي، خان محمد ۽ ٻين جي اڳواڻي ۾ پريس ڪلب ڊگهڙي اڳيان احتجاجي مظاهرو ڪيو ويو. رپورٽر سيد نويد شاهه موجب اڳواڻن جو چوڻ هو ته اسان جي پاڙي اندر هلندڙ برف ڪارخانو جيڪو انساني آبادي جي وچ ۾ غيرقانوني طريقي سان هلي رهيو آهي، ڪجهه ڏينهن اڳ برف ڪارخاني مان گئس ليڪ ٿي هئي، جنهن ڪري پاڙي وارا خوف وچان پنهنجا گهر خالي ڪري جانيون بچائي ٻاهر نڪتا هئا. اسان برف ڪارخاني مالڪ ۽ لاڳاپيل وس وارن انتظاميا کي غير قانوني برف ڪارخانو بند ڪرائڻ جي اپيل ڪئي هئي پر اسان جي ڪير به ٻڌڻ لاء تيار ناهي. هنن چيو ته وچ آبادي ۾ هلندڙ برف ڪارخانو اوچتو ڪنهن وقت به وڏي ڪنهن حادثي جو سبب بڻجي سگهي ٿو. هنن ڪمشنر ميرپورخاص، ڊپٽي ڪمشنر ميرپورخاص، ڊگهڙي تعلقه انتظاميا ۽ لاڳاپيل اختيارن کان مطالبو ڪيو آهي ته ڄاڻايل برف ڪارخاني خلاف قانوني ڪارروائي ڪري بند ڪرائي سوين انساني جانيون بچايون وڃن. Soomro wallpapers and P V C panel shop 3D wall papers ڪي وسيع رينج جو آپ ڪي گهر ڪو بنائي آپ ڪي خوابون ڪي طرح خوبصورت. بهترين ڪوالٽي ڪي وال پيپرز اور سيلنگز بيدا زيب ڪلرز اور ڊزائنز ۾ دستياب هين حيدرآباد، لطيف آباد، قاسم آباد، جامشورو، ميرپورخاص ڪي ساٿ سنڌ ڪي مختلف شهرون ۾ سروس موجود هي هر قسم ڪي 3D wall papers اور سيلنگز لگواني ڪي ليي ابھي رابطه ڪرين contact Ranjhan Ali Soomro WhatsApp 03337078886 033370251 6 Talib Hussain 03171310960.